واهه ڀائي تنهنجو سڄو گهر هاڻي رينوويٽ ٿي ويو فرنيچر به نئون اچي ويو. واهه واهه ڏياريء تي تمام سهڻو ٿي پيو گهر مست نئون نئون ٿي پيو ها نه. بلڪل اهو ئي ته آهي ديواليء جو مزو. ها هاڻي هن گهر ۾ هڪ نئين ٽي وي، نئين واشنگ مشين، نئين فرج به اچي وڃي ته مزو اچي وڃي ها نه هيڏا. ڇو نه ڇو نه ڀائي. هي ڏسو هي ڏسو مان نه هي سڄي لسٽ ٺاهي ٿي مانو ان ۾ مان گهر جا سڄا نوان سامان لکي ڇڏيا ٿي مانو. هيڏي وڏي لسٽ. ها سڄي پلاننگ ڪئي ٿي مانو مان سٺي سان. واهه ڏاڍي سٺي پلاننگ ڪئي آ تون. ها ته هاڻي ٻڌايو اسان سڀني کان پهريون ڇا وٺڻ هلنداسين؟ سڀ کان پهريون وٺڻ هلنداسين اسان لون. ها؟ پڪڙ پنهنجي لسٽ.